بابا کي وڃي چوان ٿي ته مور جون مون ۾ بريون نظرون آهن. نه راڻي، منهنجي چوڻ جو مقصد اهو نه هيو، تون سمجهڻ جي ڪوشش ڪر. ڀائي، خير سان گونگي جي شادي ٿي وڃي، پوء هي ڳوٺ ڇڏڻو پوندو. وس جون سڀ اميدون ۽ آسرا ختم ٿي چڪا آهن. ڳوٺن جا ڳوٺ لڏي ويا. اهي اسان ئي ته آهيون جو ايڪڙ ٻيڪڙ پنهنجي پٽن تي ويٺا آهيون. نه نه اما، مان انهن مان هڪڙو به وڳو نه کڻنديسانء، هڪڙو ته نئون وڳو وٺرائي ڏي. گهوٽ جو وڳو وٺون، ڪنوار جو وڳو وٺون، ايترا پئسا ڪٿان ايندا جو تنهنجو وڳو وٺون؟ ماما، مون کي نئون وڳو وٺي ڏيو، نه ته مان گهر جي ڪنڊ ۾ ڪاوڙجي ويهي رهنديسانء. کڙپيل مور ۽ قضيء کي هن ڳوٺ مون نيڪالي ڏني وڃي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.